يا نار يا دام يا شخص قسمات يا تربه داري جها سامان جزيرة شندا جزيرة قسمات قسمات دايا قسمات قسمات دايا تسيك سوها يا دتها غابو هالجيرة قسمات قسمات دايا يا ها دنب ينبر هكتر شندر تنجا تبغت تينا ديغا أردت تساكار هشتر تنجل بهتر श्री श्री 108 रुद्र महायज्ञ में कलश यात्रा के लिए आए हुए हैं I'm going to